ती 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 ओय लालिशा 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 ती ती दाहिने दो ती ती चिरता दो ती ती चिरता दो ओय दाहिने दो ती ती Baba buatlah Mary juga. ओ डीजे Baba buatlah Mary juga. عيني بشير غالية دي وهيك ساسرة بس اللوست اللي رجعت النزاع بشير او ديزي التيتي داي هاي هاي تيتي واو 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 بس اللوست اللي رجعت اللوست لاليشا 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 او ديزي Baba, Sandra, شير اللودي Ultagika. ايوه ديزي Baba, Baba. لا رخص Baba. I miss sama teman. انت تشاو تشملا لاليشا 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 هو اي ديزا دو ديزا وكسر ديزا ديزا شيرتا دو Baba, udah aku kota. او ديزا ديزا تشملا Baba kota tamu. Udah aku